جبو که کنده همه مشانو أبي فمي قربان السبيل أبينا بيتما قل بريمها دوز السردان يا سلطان محمد ورماجي جرد بيجي سيد خاني قال ماي يا خي لكم درتو تعليم وترتيبه وفهمشا وانا فلك يور برنا تزراب منا خود زان کلیل کاهان زازان روشا عشیر گناه گرکی مروف بخوازد در حق ویژه چند هنر گلکی به خودی آگاهی دوی مروف بری هر تشتی ویژه نویسکی آنجی زارگوتنا وی گلی بنیره. جبر کو گلان ایشو کسرین خواه کیف خوشی و بختوارین خواه بویر کارست و همو سرپیتین خواه دناو برهمین خواه نویسکی آنجی دفکی دوشرتنه. او راستی جبو گلی مجی در باستاره. جبو که ام بکاربن درباره پیشروژا خدا ببن خودی آگاهی دوی ام لرابردویا گلی خواه وگرن. به هستتی یک آرکولوگی که دسر برهمین گلین خواه چی نویسکی چی زارگوتنی که ایرو لپیلا وندابونه و دما کتنه خباتین زانستی بمشینن و ببیر رنگی خو بگین آگاهیین دربارین پیشروژا خوده. ام باش دزانن که لگور ملتین دن کارمه گلکی زحمته. چمکی دما کو ام لپیشروژا خو دنیرن ام دبینن کو پیشین ما زیده برهم نویسکی لدخو نهشتنه. هشتپونه جی نگیشتن روژا ما ایرو. البته صدمه وی روشی جی جمع و ایانه. گلین کو بندست کتبه و درفتین خوین پیشکتنی وندا کرنه دوار نفسی ده جی لپاشمانه. لوما جی بهتر گرانی خو دانه سر زارگوتنه انگو ویژین دفکی. ای جاردما کو امبالا خو بدن سر ویژه دفکی امی به هنر دنگویجی و روبرو بمینن کو او یکشی به سر خو مجارا لیکولین و لگرینین برفره. محمد حج صادو وشادو خواهدنی بکتو که آقا و غبر خویلاز و آمازای تمام شادو خواهدنی هنر دنگویجی دناف چند گله مده شاخه کی هنری خسره کو در روزا مده ایدی امنی کردن دناف چند گله دنده راست هنری کی و هورن هرچ قص جبر و دناف گله دنده جی چند زارگوتنی هبیا جی دمک کو امباش بالا خوب دن دنگویجی به همو آلین خو دناف خدا گله کی خسر و تایبتیان دهوینه هلولا وغادل مليان بقادل مليان بقلر هادي صادل مليان قابل سرسبه ممي على رابي نواجيان بارغان بالا خلدان تشتكي تنهل واندوران سجاران على دانيال ملعون الشيطان او حسني جتروكي تاحل بسته جأسانه ميتولوجيك تا بوير و قيمين روجانه اد رنگ نوچيان ده جمتيهيان تا زماران جأوينه تا روشن هستيار و دروني همو رنگ و مجار نويسي دبر همین دنگ بیجان دا خود دندر. بنفشه رادو به خورمین کتب بشنه مینانی باش بازرگان ساله دگونه دای اسکانی مجکانیا دیار بکری
Çürük çarkani derbune lidore Ez küçüküm enanatum ezevacı Ezebe ve zevacı Nasinim zeyde cembeni La emiri hakaryan lidini Biraz resmi hatani bari cote tacaba بله هکه کو ام ده هیلا چند و ویجه دا ده پیش روژا خو بگرن دوی بری هر تشتی ام بری خو بدن برهمین دنگ بیجان دای درانه بلا بشوت میرانو الا ابر وی بای ده هر افسانه ستران و چروکن کو دنگ بیج بد بیجن ده دیمنین جی پاشه روژا مهنه هنرا دنگ بیجی خودی دیروکه که قدیمه لکور هن لیکولینران اف دیرو خود سپیره حتی حیاما نولوتیک هر وسا هنگ لیکولینر ایدا دکن کو باندوره کی مزن اولا زردشتیه لسر هنرا دنگ بیجی هیا البت گلک ایدای دیجی هنکو هر جوان هیجای لیکولین و لیگرین زانستینه لوما جی ام برسوا پرسا دنگ بیجی کنگی و درکتیه هولی بیلن شپو دیروک ناسن دشتی کو معلقه دکه اوه کو ev hünera giring biha di nav wêje û çanda me da ciyekî gelek giring û bingehê digre. Dengbêjî bingeha mûzîka Kurdî ye. Ne tenê mûzik, giringîha dengbêjiyê ya ji bo wêjeya Kurdî jî tê zanîn. Her berhemekî dengbêjan di heman demê de berhemekî edebî ye. Dengbêjî mêjiyê Kurdan ê civakî ye, dîrok e. Em îro gelekî bûyerên ku bi serê Kurdan hatine ji rêzekî stran û çîrokên dengbêjan hîn dibin. Li gel van aliyan di nav Kurdan de di warê jiyana civakî de jî dengbêjan rolekî pir giring lîstiye. Bi qewlê wan zimanên berê ne wek rojname bûn, ne televîzyon, ne radyo, ne rojname, ne telefon û ne bi dehan tiştên teknîkî yên wiha ku îro biye parçeyekî jiyana me ya rojane. Berê dengbêjan pewira wan gelek navgînên ku me behs dikir danîn jî. Ew gund bi gund, memleket bi memleket digeriyan, hemû tişt ku didît û dibihîstin yek bi yek hildidan hewseya xwe, wek zeheyek dûr, yek bi yek gotin diristin û dikirin kilam pêşkeşî civata xwe dikirin. Dengbêj xeml û rewşa qonax û dîwanên beg û mîran bûn. Dengbêj sebûr û arama feqîr û xizanan bûn. Ew dengê dilê bindest û hêsiran bûn. Dengbêj têrê li ser milê qîz û bûkan bûn. Xwedî û xudayê sewdal û evîndaran bûn. Ez bûme evîndar û şev cem pezê xwe me dî yek dibêje wela me xwe da ser kever û me kiram got. Go delê lê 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 delê lê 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 delê lê lê delê lê axe koçere lê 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 delê lê lê delê lê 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 مگو ودتی می لینا برچی می معلومه وزل باوکا بجنون باله تزرا افت کوچره سکنی می. بله، ام تقص پس نوام بدن کم بمینه. مخابن کو ایرو افسازین کو چند ویژه گله مده رولکی وها گرینگ لیستیه بر بتونه بونه و دچه. لوما جبر همو هسکرین چند هنر ویژه کرد گلکی گرانه. دوی امی به همو امکان و درفتین خواه لسر و هنر گرینگ بها خبات بکن. همو ستران افسانه دیروک متلوک بایزوک و برهمین دن ترکین دنگبه جاندامانه در باسی نویسه بکن. نخواه هر روش کدچه ام هنکی دنج پاشر رخواه شکوکین خواه دورد کبن. کرپت خجو ده هف پیوینک خدا دگوت. از بروجان دکارم بستریم. نهاوی جنام و بارکر اوچو. ایجار دوی امش خواه بپرسن. بکا جهافسه او یا وک دریای کی چند دلوب مایه جمره.
شرستو حس عدلکریم و جی شاکرو هر یک دریایی گوتنان بون چی مجبومه. امرو سبا يقذبو كيكون اما مشانو ابي هلا سير بك بنزل على شافك لابس بتيلا شابل ذي كوفي كلا خذ انا بيشي